الطقة ما ثني، وروحي على الرصاص بكل مسا تغني. عفت محبوبتي ولا الجبهة عشق اندار، الدنيا هواي كلش خيبت ظني. رسمت على النهر 1700 ليل، لا شايف قمر. رسمت على النهر 1700 ليل، لا شايف قمر لا تشف متحني. وبعت روحي وشريت حكاية التابوت القاع وريحة امه هواي يردني. اسد عين الشمس، اسد عين الشمس لو مرة ضوى الزور، وفك باب الرماد بحرقه وصلني. سأنتقل لفقرة الشعر والشعراء، وهذه الفقرة لا تستطيع إلا أن يكون الشاعر يتكلم فقط. عرفناه جميلا جدا وسيم، يحمل الترافة، يجعل للمنصة شكلا جميلا آخر. رحبوا من هو منكم وبينكم الشاعر المبدع ولاء الركابي، فليتفضل. الحفل الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. كل الهلا بضيوفنا من خارج الكلية ومن خارج أيضا المدينة، كل الهلا بكم. وأيضا تحية لزملائي الشعراء، كل الهلا بكم وهذا مكانكم إن شاء الله. تحية إلى الأساتذة والدكاترة. إذن أنا كنت أتمنى أن العرض المصطفى الهلالي يكون أكثر هدوء من أصدقائنا، لأنه الطالب الجامعي المفروض يكون يتحلى بالثقافة أكثر ويتحلى بهواي أمور. فأنا كلش أعتذر من مصطفى الهلالي لأن العرض مالته يكون صمت أكثر إله. إذا حابين أقرأ، وإذا ما حابين أقرأ وتردون يعني صوت يطلع أنا أنزل وأروح وأنتم بكيفكم. أقرأ. إحنا يعني كتبنا هواي على الحشد وعلى الجيش وعلى الانتصارات، لكن هن رسائل راح يكونوا. الرسالة الأولى كما شاءت الحروب، والرسالة الثانية كما شئت أنا. هاي أم ريا راح زوجها بالحشد، وبالمناسبة هي قصة واقعية وهي هم لوحة مو قصيدة كاملة لفنان لحد الآن ما لقوا جثته ولا لقوا له أي شيء، اللي هو فنان ماهر النعيم الله يرحمه. تقول غير انت الهوى وتحتاجك الريح، غير انت الهوى وتحتاجك الريح، لا تقطع دخيلك ريض شوي، مو تدري التصافر تنشلع بالريح، مو تدري ولك تدري التصافر تنشلع بالريح، يا فلاح روح زقينا حنيه، مدري اشتاق لك مدرجها بالبي، مدري اشتاق لك مدرجها بالبارود، مدري توصلك شو ما ادري شبيه، خبصت غيبتك سيرت بي غروب، وذبل كل شي بسمار وعرضة النية، اش وداك نفحم وانت نفحة هيل، اش وداك نفحم وانت نفحة هيل، هبوبك بس شمال وهم شرجية، الما يندل خبصت غيبتك سيرت بي غروب، وذبل كل شي بسمار وعرضة النية، اش وداك نفحم وانت نفحة هيل، هبوبك بس شمالي وهم شرجية، الما يندل ضواكي عاشرك دخان، وتظل تاكل الحرقة بعين اليلية، مو ذاك مكانك يا طوار الكيف، موطن كل ندى وملقاك جورية، مو ذاك مكانك يا طوار الكيف، موطن كل ندى وملقاك جورية، تقودك غيرتك مدري انت غيرة تقود، المهم دقيت رجلك دقة بدوية، وفزعت الموطنك فزعة ضمع على الماي، مو فزعة سوالف، فزعة صدقية. الرسالة الثانية، يمتاعي يمدغدغ صفاح القلب، ما بشروك بطولي جاس الهدم، كل دمعة تشلع روحي من العرج، والناشغي تسمع بيت اللجم. ماتولي ناسي وما شعرت بظلمه، بس من رحت بعيوني شمويتم. يا مدغدغ صفاح القلب، ما بشروك بطولي جاس الهدم، كل دمعة تشلع روحي من العرج، والناشغي تسمع بيت اللجم. ماتولي ناسي وما شعرت بغمه، بس من رحت بعيوني شمويتم. كلش بعد بيك الزلف مقصدك، تسافر لكم عيون خضرة بحلم، اثنين من دمع وضحكت بلونها، وضايع الدنيا بخضار عيونها. وقالوا ضحكتك بالحرب شادرت، وندري الضحك للحرب جدا مهم. شوازاها اصابيعك وفحطت في شيء، يوم شالت الله ما تجيب الزلم، قطرة وتفرعت المهد بالشمس، شربت ضواك ودارت على النجم. قطرة وتفرعت المهد بالشمس، شربت ضواك ودارت على النجم. اللي يختنق يمك تقبعه بهو، وتسافر وياه دمعة فوق الجفن، وتابوتك ولا ضاق لهلك زعل، من سير على اجتافهم والمتن. الموت من يختار كلش فطن، بالندى يتقبع وجهه بورد، ويستنقي وين البي ملامح قطن. والقصيدة اللي أصلا محضرها ما أعرف وين راحت. وشانت تروح. المهم تقول أنا وطار الفشق رفقة، وهي بساعة الملقى تفضل الليلة قبع نهار، الدنيا تصيح يا ستار أما شيل بيمنة الترقة. ومالي بعراق الخير بس قبري، ويجوز بالدفن ويصيحون مو قبره محجوز. شكرا للأسمر الجميل ولا الركابي لكثرة الالتزامات للعمادة مشكورة، لكنها أبت أن تشارك لكم هذه الفرحة وبالانتصارات وحضورهم للمهرجان. شكرا جزيلا، تحية لعمادة كلية الإدارة والاقتصاد والأساتذة، سمعونا تحية شيخ المقام، شكرا لحضورهم. ونجدد مرة أخرى.